منهنجا دوستو! حضور عليه الصلوة والسلام جيڪو شرط رکيو اهو پورو ڪرڻ کپي. حضور ٿا فرمائن من هلال السماء. اسان رمضان مبارڪ ۾ عموماً ائين ٿيندو رپئي واري شيء اسان کي سو ۾ ملندي، سو واري هزار ۾ ملندي، هزار واري لک ۾. مائي ته حڪم آهي. اي منهنجا دوست، منهنجا ڀاء، اهو رت دوسري ڪري کير خيرات ڪرڻ مان حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا. محبوب فرمائن ٿا، حديث ۾ امام غزالي رحمة الله تعالٰي عليه انهي حديث ۾ صدقي جو باب ٻڌو آهي، عيد الفطر باب ٻڌو آهي صدقي جي باري ۾ حضور ٿا فرمائن جنهن انسان پنهنجي لاء رزق مان صدقو ڏنو، خيرات ڪئي، انهن جي خيرات صدقو جڏهن محشر جو ميدان موجب 50,000 سالن جو ٿيندو، ڪنهن جو منهنجا دوستو پگهر ڪڻي تائين هوندو، ڪنهن جو گوڏي تائين، ڪنهن جو چيلهه تائين، ڪنهن جو ڪنڌ تائين، ڪنهن جو مڍي تائين. هر ڪو انسان نفسا نفسي ۾ هوندو. اتي ابو ڪم نه ايندي، اتي اما ڪم نه ايندي، رشتيدار ڪم نه ايندا. او منهنجا دوست دنيا جو ڪيڏو به پاور فل منهنجا دوست ائين پهلوان انسان هوندو الله جي حضور ۾ جڏهن بيهندو ته منهنجا دوست هٿ ٽڪ لڳل هوندا جو هيڏي هوڏي نه ويهاري سگهندو. ته خالق ڪائنات، مالڪ ڪائنات جو جڏهن حساب و ڪتاب ٿيندو حضور ٿا فرمائن، جيڪو اوهان پنهنجي الله رزق مان صدقو ڏنو، خيرات ڪئي، اهو صدقو اوهان جي لاء ڇانو ٿيندي. ائين ٿيندو آهي ننڍڙو وڻ، وڏو وڻ، اڃا وڏو وڏو، ائين ئي ٿي منهنجا دوستو ايڏو وڻ ٿيندو آهي جو ان ۾ ڇانو جي هيٺان ماڻهو هزارن ۾ سون ۾ ٿيندا آهن. جيڪو اوهان هي صدقو ڏيو ٿا، اهو ايڏو وڏو وڻ ٿي پوندو، ڇانو ٿي پوندي، جيترو توهان جو صدقو وڏو هوندو، اوتري ڇانو ۾ اوهان ويٺا رهندا، جيسين تائين الله تبارڪ و تعاليٰ ڪل ڪائنات جي مخلوق جو حساب ڪتاب ڪندو. صدقي جي ڀلائي برڪت آ. هن منهنجا دوستو فطري جي برڪت ۽ ڀلائي آ. آقا جا صحابه يا رسول الله صلي الله عليه وسلم چڱو صدقو ڪهڙو آ؟ پئسا به چڱو، لٽا ڪپڙا ڏيڻ به چڱو. منهنجا دوستو جن دوستن کي مون کي ڪپڙا وٺي ڏنا، هي پٽڪو مبارڪ مون پاتو، مصلو ڏنو، هي مسجد ۾ قالين وڇايا، منهنجا دوست جيسيتائين موجود هين، جيسيتائين نماز ئي نماز پڙهندا، انهي صدقي مان منهنجا دوست انهي بندي لاء به انهي کي الله اجر عطا فرمائي. متان سمجهو ته اسان ائين ڏئي ڇڏيو، ائين ناهي منهنجا دوستو، هي صدقي جي ڀلائي آ. حضور عليه الصلوة والسلام کان صحابه پڇيو يا رسول الله چڱو صدقو ڪهڙو آ؟ ڀلو صدقو ڪهڙو آ؟ سڀ چڱا صدقا آهن پر محبوب عليه الصلوة والسلام جيڪو چڱو صدقو ٻڌايو، منهنجا دوستو هينئر اسان کي اهو انهي شيء کي پڪڙڻ مضبوطي سان پڪڙڻ گهرجي. چڱو صدقو حضور فرمايو جڏهن اوهان کي صحت آ، تندرستي آ، عافيت آ، چڱ ڀلائي آ، جوان هو، نوجوان هو، هينئر توهان پنهنجي هٿن سان صدقو ڏئي ڇڏيو. اسان وٽ ائين ٿيندو آ جڏهن اسان اسپتال ڀيڙا ٿيندا آهيون پوء منهنجا دوستو اسان کي ياد ايندو آ هاڻي وڪرو ڪرڻو آ، هاڻي هي شي ڪرڻي آ، پوء منهنجا اهو هون ئي ڪندؤ. ڊاڪٽر توهان کي ڇڏيندا ڪونه، دوائن جا بل ڀرائيندا، پئسا به منهنجا دوست خرچ ڪرڻا پوندا، پوء منهنجا دوست توهان کي آخر ۾ لاش موٽائي ڏيندا. پوء ڇا ٿيندو؟ ويجهان واري کي پئسا ڏيو، قبر واري کي پئسا ڏيو، جنازي واري کي پئسا ڏيو، پوء ڪانڌبو به ڪيو، ڏجهو به ڪيو، پوء شيء منهنجا دوست ڪيتريون رسمون آهن، هاڻي ڇا چئجي؟ پوء آخر تي چاليهه لکين رپيا خرچ ٿيندا، پر حضور عليه الصلوة والسلام جو چڱو صدقو اهو آ، جيڪو پنهنجي هٿن سان ڏيو ۽ صحتمند هو، تڏهن توهان جو دماغ صحيح آ، زبان توهان جي ڳالهائي ٿي، اک توهان جي ڏسي ٿي، دل توهان جي صحيح آ، زبان توهان جي صحيح آ، جسم ۾ طاقت آ، قوت آ، هينئر صدقو ڏئي ڇڏيو، هينئر خيرات ڪريو، چڱو صدقو حضور عليه الصلوة والسلام فرمايو آ.